بسم قويتانا يسوع كريستوس بسم أبون بسم منفس قدوس بحد أملاخ سم سدر أملاخ هميت أنحتا سلام فتاري مسخلاتنا يخون نالوم معنتي هزون خمز مسأخو زعبا نبي تسونا منفس نقاط أصرالو ميستر لبلك خووني مالتي نبي تسونا منفس همي غيرنا إنا نقاط أصرالو لبل بلوم معنتي كنرينا همنا أملاخنا سنة فقاد مالتي بمجمريا نبي تسونا رخصات منافستي نقاط أصرالو ميستر ناي رخص منفس ميستر بعلنا كردنا نيو رخص منفسم أبانا للو رخصات منافستي كأسور نيوم كتحزن نيوم مالتيو نبي تسمنا نقاط أورولو نقولوا له حيلي علنينا مالتينا ناس وايخم كخاني قليل ناس يتخاك كخاني قليل نادك خاك كخاني قليل نادك كخاني قليل نبخي نانخي نبي سبخي أنا استدراخي نا بيتسب نفقرنياقي نالتفلالي كخاني قليل هم غير خاي خزور رخص منفس سوغن تارجت تقوروه تقاط أورو لبل إنا كنريو مالتي እና መጀመሪያ ንሪኦ ብእምነታዊ ሓይሊ እዩ ክኾን ማለት እዩ። ና መጀመሪያ ነጥብና እምነታዊ ሓይሊ ልብል ምሳና ክልኒኦ ማለት እዩ። ብእምነት ና እምነት ሓይሊ ክንላበስ ኒና እንታይ ማለት እዩ? ና እምነት ሓይሊ እንተይልና እግዚአብሔር ይገብር እዩ ዝርኮስ መንፈስ እሱ ኣነ ክቋጻጾሮ እየ ልብል ሙሉእ እምነት ክልየና ኒኦ ኣብ ልብና ማለት እዩ። በአምላክ ሓይሊ በኢየሱስ ክርስቶስ ስም بناي أملاخي بناي قويتاي بناي يسوع كريستوس حيلي زرخص منفس أنا كوقاس أصري لي ملو أمنت كلنا نيو قدس باولوس همزل ولا بكريستوس كله يخيل إيه بكريستوس كوقاس أصري إيه بأملاخي حيلي كوقاس أصري تارجت كجبري لي أمنت كلنا نيو مالتي أمنت بتشاه هوني تطول لي قدوة أمنت بتشاه هوني هم يلا آمين خبشة ناب تكبر تاعت مالتي نا تايز تكبرتلنا سما كريستونوي سما كريستونو أبيتها تصحف مجمر أبيتها سما كريستونو تصحف سما كريستونو صحيفها بمقطريا كوني خريج مقطريا نمقطريا طاقمانيو نوعلو نمقطريا علي الخام جرافي مالتي أول اللي خاروخس منفس سما كريستونو صواعها أبي كلل اللي خاروخس منفس بنازريتو بجيتا بيسوع كريستوس محيزكاية منم عاقم هي بالخاي بكريستوس أملاقي كل يخلي أنا قبل اللي خايب تأثر نبين عائب بهالي ويدمو سوي الخام يجرفي قبل اللي خايب تأثر الخام تتنققني كان أجرف قين هاللقب وصينها بليه وانا سب نبغى يسب كعرف خالي أو خالي يسب حد يروم نجي سب سو كشجرة خالي وين أهم كشجرة كاي خالي وين أهم مصيو عارفو كشجرة كاسل الخال قبل اللي خايو بيسوع كريستوس سم تأثر بسلاسي سم تأثر بدينجل مريم سم تأثر بنا قدوسان سم نتصوعها بقدوسان سم تأثر نبلغا تجرفو مالتي قبل اللي خايب بسلاسي سم تأثر نبلغا تقط أبك بمقطريا مقطقات بقدوس ميكيل سيف تحارد بقدوس جبريل ترتوغا بقدوس رفايل حاو تقاسل بقدوس أورائيل مبرق تدمسس خاخون قدوسان ملايت خويوم يجنوخا صادقان سماعتات يبقولخا ولاديت أملاك تحفرخا حيلخا تدكمو سرحخا بسلاسي سم تطوبل أو كلل لخا منفس كريستوس ما كريستوس نصواعقا مالتي لابنت تسفا سلاسي تخوينو أب تسفا سلاسي للخا رخص منفس بسلاسي سم سرحخا تطوبل تنقلخا قارص حسابخا قير سرعت حس حيلخا يدخم ديدا دونقورو شواخون نبلخا مغراف مالتي بقدوسان سم مقوام بأب والمنفس قدوس سم تقايم مكان يخو مصحف قدوس سيطان تقامو تايلبل كاخم كادمي قديتاي بأمنتاو حيلي همنا جبرخا تقطقطو همنا جبرخا تغرفو مالتي أو كلل خرقوس منفس تقايم مكان يخو بقى تقايم مكان يخ بأمنت حيلي كالي أو زخون خانا أخانا جرفخا نوز منفس وسويخا تغرفو زمن فسوسي القصل مالت يوزنا غرف خنا هلخ زمن فسوسي لسراو زغون خنا اسرخ بامنت حيل خويدو ما قدوساني اسرو مالت كل بامنت يغبري بكريستوس يسوع خلي خليلو باولوس كيرومو يم قدوسانو احنا من غورينا بز امنت زي بنا يسوع كريستوس سم حيلي بزنا امنتنا حيلي زرخص منفس قدقيتنا ناسرو تارجت نغورو مالت أو زم سبات زرخص منفس ولا حلو يرينا وام حدير ولا حلو أي بلسلنا ولا حلو أفو أي خفتلنا بتعمل الفرحنا تعمل سل الفرحنا بتشق إلى أي ناجرنا يزز مالت تارجت نقارا مالت توازت إرنا يعني نها من هجبرنا بتدقق جام كخنطلو ندخو مالت حلو الدخي منان شو من أول بام كمل سوينا من الساديو ويبعلم كقد قطلو لجبر بايتا ديك استخاخلو له نسو مس أملاك خوينا نافترنا لهم نقد مالتيو زينا مجمريا نايوي نخالاي نتبنا يلقون له مالتي سالساي نتبنا
مسجد مالش سما كرستنهم صحيفها مسجد كبسلاسي سم حيزة كان يغنى رغا مسجد أو كل اللي خروقش منفسي رغا أبي دخل سما كرستن صحيفها مسجد أو مقام أو كل اللي خاصنا رغا مسجد هم نار مسجد نتقوم رغا مسجد مالتي أبزي خات سجدت لغا أو لولو رخصات منافسي يدقوا مالتي سجدت إيفوتي بسجدت مودوشا يوقعوا مالتي طعمي ملداغمو ولا حمام يخوني بيت سوقم كحمو يخوليو بحمام كخوني يغالي نرخص منفس مخان تتفليتكم تترديكم بقى تسجدوا لهم نيكم تسألوا لهم نيكم مويت على العلتني راح انت حفتناكم لموتت للعلت بسجدت مالتي سما كرسنا صحيفة ناسجدت تقبرنا خدتنا لي تلعيلا مالتي زرخص منفس قتلوا نيرو استنفاس عصيرو نيرو مالتي قال علات بزحت حواتم نيو بيتسوم حمام كاب حمام لدحنو مالتي كاب كانسر كواني قلي كاب تفلالي حمامات كاب بروشن لدحنو حاونا منيرونا مالت بقربا كاب الفولطوم سبات كاب بروشن لدحنو سبات منيو النوم بروشن كتقبر دايل تحاسيو بقى سجيدهم صليهم بقى تطويلا ادحينهم ما مالتي بقى يكالي ابيت سمنا له رخص منفس كنقاصاصور نخيلينا ولا نحمام منفس يغون بتعمل تشجروا بقى انا بيت سمنا منفس قاصاصور الميستر زي بقى سما كرسونوم صحيفها بامنات مسكاديو بامنات مقطريا مغرافي بامنات مقوامي زرخص منفس تقاومو مالتي انه نارهيلو منفس ጨንገር منفس نيروا بتعم دم يفسا نيرو مالتي بقى الدم بتعم يفس كقارص يخيل كانسام فينت نقيلا زانو ግሉኮስ ጌሮም ላ ምናምን በጣም ከቢት 15,000 ናኸፈሉ ኣብ ማዓልቲ ናሕከምዋ ማለት እዩ ንሓንቲ ማዓልቲ 15,000 ኢና በጣም ተሸጊሮም ኢኮኖሚ ብዙሕ ይኾን ዞም ሰባትና ብኢኮኖሚ ብዙሕ ስለለ ይኾኑ በጣም ተሸጊሮምና ዝቆልዓ ግን ሃምዚ ምስ መኸርኽዎ ሃምዚ ኣገርካ ናብይ ሰብካ መንፈስ ትቋጻጾረሉ ሚስጥር እዩ ዝሜላ እዩ ሜሉ ሃምዚ ጌርካ ትቋጻጾር ትኽእል ኢኻ ምሰልኮ ተጠቂሙሉ ማለት እዩ ሰጊዱ በእምነት بمقطرة قريفهم ويدياون يلكم لك ويدياون دحر خلت ساعات تدويلوس حيشوا يزو خاي تتشنق شي كي تتشنق قالي لهم زانو بس قرم يلكم ليس حلا سب تفلت يا قرم يلني زا سبيت زانو بقى كلهم دقا ليستاوست نوستاويسا ارز وديشو كي تشنق لي بيزوهم هزدولو قد ما كلنا نو تدويلوا مالتي እና ዛነብስም ልረዳእ ሰብ ትፈልጥ ያ ጣዕሚ ይልገር እና ኢድና ለሎ ወርቂ همي شرق جيرنا يكين غون كريستيان وي نرخص منفس ميستر لين فلق سباتم كنفولطونينا ميلو مالتي همي جيرو يلدققنا له همي جيرو بيت سبنا هيوتنا منا ورنا عدلنا سرحنا لايفنا همي جيرو يمچاوت جيرون همي جيرو يلدققو له تايت جيرنا اينا نقاومو نخل نشعرو نخل نحفرو نخل كاويوتنا نوغدو نخل لبل نجر كنفولطونينا ማለት ናቤት ሰብና መንፈስ ያ መን ይሉ ጨንቆለሎ መን ይሉ ገንጨርጨር ለብለሎ መን ይሉ ቆጥዓሎ መን ይሉ ጻርፎሎ ያ መን ይሉ ደንሶለሎ ሱታት ቀን ንሕዞኔና ማለት ሃሚ ገርና ኢና ታርጌት ንገብሮ ንኽእል ሃሚ ገርና ንቆጻጾሮ ንኽእል ሃሚ ገርና ኢና ዝርኹስ መንፈስ ንሕዞ ንኽእል ዘሰብ ንሱ ነፃ ንገብሮ ንኽእል ኢልና ዝሜላ ሱ ክንፈልጦኒና ማለት ይና ሜላ ናቤት ሰብና ርኹስ መንፈስ ንቆጻጾረሉ ሜላታት ዝዩ በቃሊ ሜላ እንዲዮ ማለት ይና ቅዱስ ቁርባን ሜላ ማለት እዩ ቅዱስ ቁርባንም ስመ ክርስቶስ ጽሒፍካ ቅዱስ ቁርባን ተቀበልተለካ ብጣዕሚ ከቢት ፓወር ነው ማለት እዩ ዝርኹስ መንፈስ መለኮት ከመለኮት ለዓብ ሓይሊ የለይኩ ብጣዕሚ ይቆጻጾሮም ማለት እዩ ሓይሊ ይበካ ንኣኻም ክትቆጻጾሮም በቃ ሜላ ይበካ ሜላ ይፈጥራል ሃሚ ገርካ ትሕዞም ትኽእል ሃሚ ገርካ ምትቆጻጾሮም ሃሚ ገሮም ሃምልታኾም ዝ ሚስጥራትም ይገልጸልካ ማለት እዩ ስመ ክርስቶስም ጽሒፍካ ክትቆርቡ ተለካ ሓደ ነገር ብጣዕሚ ምልዳኹም ዞም ርኹሳት መናፍስቲ ነብይ ሰብካ መናፍስ ኮን ይኽእል እዮም ናዚ ሰብሱ ክትቆጻጾረሉ ደለካ ነገር ከተድሕኖሉ ደለካ ሰብ ክኾን ይኽእል እዩ ከተድሕኖሉ ደለካ ሰብ ክኾን ይኽእል እዩ ከተድሕናሉ ደለካ ሰቢት ፍቅረኛ ከም ክትኾን ትኽእል እያ ወይስ ሰበይት ከም ክትኾን ትኽእል እያ ሰበይትካ ደቂ ከም ክኾን ይኽእል እዮም ኣው ስመ ክርስቶስም ጽሒፍካ ክትቆርቡ ተለካ እና ከም ክትኾን ትኽእል እያ ይዳኸም ማለት እዩ ዝርኹስ መንፈስ ብጣዕሚ ይዳኸም ንኣኻ ሚስጥር ይግለጸልካ እዩ ሃሚ ጌርካ ከም ትሕዞም ሃሚ ጌርካ ሜላ ሂበካ ኣምላኽ ማለት ሜላ ይገልጸልካ እና ናቤት ሰብና ንቋጻጾረሉ ንርኹስ መንፈስ እዚ እዩ ማለት እዩ ምንም ዓቕሚ የብሉ ይኮ ለወደቐ መልኣኽ እዩ ሰይጣን ማለት ያ ግን ናተገበረ ክመጽእ ተሎ ዓቕሚ የግን እሞ ምሳና ክውለድ ተሎ ፓወር ይህልዮ እሞ ህይወትና
ናጨለሙ ኢኻ የድቅቐና ማለት እዩ ሓይሊ የግኒ ማለት እዩ ስሩሕ ጠጠው ከነብሎ ንኽእል ኢና ግን ክካሕድም ክፍትነና ካብ ልእሰር ማለት ተታእሲሩ ስሩሕ ጠጠው ከብል ይኽእል እዩ ምንም ዓቕሚ የብሉ እዩ ቃ ሰይጣን ብእምነት ይልሰዓር ብመቁጠሪ ሓይሊ እዩ ልትሓዝ ብስግደት ሓይሊ እዩ ልደቅቕ በቃ ዓቕሚ የብሉ በቃ ኢሉ ቅዱስ ቁርባን ብጣዕሚ ከቢድ እዩ ቅዱስ ቁርባን እና ስመ ክርስትናኦም ፅሒፍካ ምስጋድ ምፅላይ ስዋየ ምእታይ ክኾን ይኽእል እዩ ለዳኸሞ ናብ ቤተሰብካ መንፈስ ትቆፃፀሩሉ እሱ እዩ ዝምስጢር ስዋየ ምእታይ ስመ ክርስትናኦም ፅሒፍካ ምፅላይ ፀበል ምሕፃብ ወላ ክኾን ይኽእል እዩ በቃ መንፈሳዊ ተግባራት ብእምነት ስመ ክርስትናኦም ፅሒፍካ ክትገብር ተለኻ ናብ ቤተሰብካ ርኩስ መንፈስ ትቆፃፀር ኢኻ ማለት እዩ ትቆፃፀር ኢኻ ሃሚ ጌርካ ሜላም ይፈጥረልካ ኣምላኽ ሜላም ይገልፀልካ ማለት ሃሚ ጌርካ ትቆፃፀሮም ሃም ትኽእል ሃሚ ጌሮም ክትሓዙ ሃም ዝኽእሉ ኣብ ኢድካ ሃሚ ጌሮም ክወድቁ ሃም ዝኽእሉ ይገልፀልካ ባዕሉ ኣምላኽ ማለት እዩ መንፈስ ቅዱስ ይሕግዘካ ማለት እዩ ስለ ፍቅር ኢልካ ስለ ትገብርልካ ካብዚ ንዓቢ ነገር ዝሕግሶ ስለሌለ ኣምላኽና እና ኣብ ሂወትና ለለዉ ርኩሳት መናፍስቲ ከቸግሩና ተለዉ እዚ ኦረዲ ክካሓድ ሻዕ ከቸግሩ ይኽእሉ እዮም ነገራት ከበላሹልና ይኽእሉ ሕማም ኮይኖም ከሳቂዩና ስለልምክሩ ሃሚ ጌርና ኢና ንሕዞም ተልና በቃ እሱ እዩ ብእምነታዊ ሓይሊ መቁጠርያ ምግራፍ እዩ ምንም ለይ ምፍራሕ እዩ ምንም ለምፆ ነገር የብሉ ብስላሴ ስም ኢልካ ምግራፍ የልዕልካ መቁጠርያካ ሸጥ ምባል እዩ ለቐ ኣብዚ ዝስምዐካ ሕማም ብመቁጠርያ ምግራፍ ማለት እዩ ከብዲ ቁርፀት ኮይኑ ከብድካ ምውቃዕ ብስላሴ ስም ለቐ መን ኢኻ ስኻ ብስላሴ ስም ዓቕሚ የብልካ በቃ ለቐ ኢለካ ኣለኹ ብድንግል ማርያም ስም ኣብ ግንባር ተኣሰር ኣቋርፅ እዚ ሕማም ኮይንካ ዝተንኮል ዝኽፋት ኣቋርፅ ኢልካ ምግራፍ ብቅዱሳን ስም ነፀዋዕካ ምን ዓቕሚ ይብሎም ቅባ ቅዱስ ምቕባእ ኣብ ልሕመካ ኣካል ማለት እዩ ናብ ቅባ ቅዱስ ፓወር ብጣዕሚ ከቢድ ሓይሊ እኒአዎ ብጣዕሚ ቅባ ቅዱስ ማለት እዩ ኣብ ልሕመካ ኣካላት ምቕባእ ማለት እዩ ቅባ ቅዱስ ብዙሕ ተኣምር ረኣኹሉ ባዕለይ ነይሩ ማለት እዩ ቅባ ቅዱስ ማለት ብዙሕ በቃ ንእዝኒ ሕማም ዝነበሮም ሰባት በቃ ቅዱስ ክሰምዑ ክኢሎም እዮም በቃ ክሰምዑ ለይኽእሉ ሰባት ማለት እዩ ጀሚሩ ግን ሓድሽ ክኾን ተሎ ህዚ እንታይ ችግር መሲልና ኣባና ማለት እዩ ልፀንሐ መንፈስና ሓድሽ መንፈስ ኣፈላላይ እኒኦ እዩ ፓወሩ ልዋዕሉ ኣፈላላይ እኒኦ ኣብዚ ሓይሊ ልኾነ ይኹን ግን ልፀንሐ መንፈስ ተኮይኑ ንምድኻም ግዜ ይወስድ እዩ ክትፀንሕ ኢኻ ከተዳኽሞ ማለት እዩ ሃምዚ ልፀንሐ ስለዝኾነ በቃ ግዜ ክወስደልካ እዩ ፀኒሑ እያ ግዜ ወሲዱ እዩ ምሳኻ ከተውፅኦ ከተዳኽሞ ግዜ ክወስደልካ እዩ ለይፀንሐ ግዜያዊ ተኮይኑ ግን ያ ብሓንቲ ሻዕ ብግዜ እዩ ልወፅእ ግዜ ይወስድ እዩ ኣይምሸካይ ኣሸጊርዋና በቃ ቅዱስ ልዳሓና ክልተ ሰብ ኣብ ገዛና ማለት እዩ ንፈልጣ ኣብ ቀረባና ማለት እዩ ብክልተ ሰባት ይፈልጥ እያ ኣነ ንዓይኒ ምስክር ማለት እዩ በቃ ቅዱስ ልዳሓና ሰባት ሓይሊ እኒአዎ ማለት እዩ ንሕማም ኮይኑ ለቸግረና መንፈስን በቃ ቅዱስ ፀጥ ነብሎ ንኽእል ኢና ንኾነ ይኹን ንዓይኒ ሕማም ክኾን ይኽእል እዩ በቃ ቁርፀት ይኾን ብጣዕሚ ኣፍና ልዓፀይና ክኾን ይኽእል ጎረረና ብዙሕ ነገር በቃ ቅዱስ ንቋፃፀሮ ንኽእል ኢና ኣብ ሂወትና ለሎ ርኩስ መንፈስ ማለት መቁጠርያ ምግራፍ ማለት እዩ በቃ ፀበል ምሕፃብ ብዙ ነገራት እዩ ንቋፃፀሮ ንኽእለሉ መቁጠርያና ቅባ ቅዱስ ወሳኒ ስግደት ወሳኒ ነገር እዩ ሰለስቲኡ ወሳኒ በቃ ወሳኒ መሳርሕታት እዮም ርኩስ መንፈስ ክንቋፃፀረሉ ንኽእል ታርጌት ንገብረሉ ንኽእል በቃ ብሰለስተ እዩ ሰለስተ እዚ ነገር ወሳኒ ነገራት እዩ ማለት እዩ ቅባ ቅዱስና መቁጠርያ በቃ ወሰንቲ እዮም ስግደት ብጣዕሚ ወሰንቲ ማለት እዩ ካብ ሂወትና ክርሕቁ ለይብሎም ማለት እዩ እና ነቤተሰብና መንፈስ ንቋፃፀረሉ ሜላ እዚ እዩ ይመስል ነይሩ ማለት እዩ ስንሕልና ብኻሊእ እስካብ ንጋነ ሰላም ኣምላኽ ምስ ኩላትና ይኹን ወስብሓት ለእግዚኣብሔር